أنشأ إنشأ أنشأ أنشأ إنشأ أنشأ أنشره ومن شكر عبدا شكورا أنفأ انفأ أنفأ أنفأ انفأ أنفأ أنفسكم فمن فرض شيئا فريا أنك إنك أنك أنك إنك أنك ينكثون فمن كان كراما كاتبين آئیے درج ذیل الفاظ میں موٹے غنہ کی مشق صحیح تلفظ کے ساتھ کریں. انص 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 فانصرنا من صيام عملا صالحا أنظ انظ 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 منضود من ضريع مكانا ضيقا أنط انط انط أنط انط انط ينطقون
من طيبات شرابا طهورا أنظى انظى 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 فانظروا من ظهير ظلا ظليلا أنقى انقى انقى أنقى انقى انقى ينقلب من قرن كتب قيمة آइए दर्ज झैल अल्फाज में मोटे गुन्ना की मश्क सही तलफ़ुज़ के साथ करें। अंस इंस انص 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 فانصرنا من صيام عملا صالحا انظ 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 منضود من ضريع مكانا ضيقا أنط انط انط أنط انط انط ينطقون من طيبات شرابا طهورا أنظ انظ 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 انظ
انظر فانظروا من ظهير ظلا ظليلا أنق انق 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 ينقلب من قرن كتب قيمة سامعین کرام، جزم والے نون اور تنوین والے حرف میں غنہ و عدم غنہ کے متعلق مختصر بات یہ ہے کہ اگر ان دونوں کے بعد 9 حروف حمزہ ہا، عین ہا، غین خا، لام را اور الف میں سے کوئی حرف آ جائے تو غنہ نہ کریں. مثلا من اعطى من لدنه. اور اگر ان 9 حروف کے علاوہ باقی 20 حروف میں سے کوئی حرف آ جائے تو غنہ کریں. مثلا من مال، من يقول، من بعد، من تسنیم، من صیام. اور یاد رکھیں کہ جب نون ساکن یا تنوین کے بعد 6 حروف حلقی حمزہ ہا، عین ہا، غین خا میں سے کوئی حرف آ جائے تو ادائیگی کا طریقہ یہ ہے کہ کنارہ زبان کو مسوڑوں کے ساتھ مضبوطی سے لگا کر نون کو نہایت صاف اور واضح کر کے بغیر غنہ کے ادا کریں، جیسے انعمت، عذاب عظیم. اس کو اظہار حلقی کہتے ہیں. درج ذیل الفاظ کی صحیح تلفظ کے ساتھ مشق کریں. وَيَنْأَوْنَ، من أعطى، كتاب أنزلناه، وينهون، من هاجر، فريقا هدى، الأنعام، من علم، سميع عليم، ينحتون، من حاد الله، عزيز حكيم، فسينغضون، من غسلين، قولا غير، والمنخنقة،
من خشی لطیف خبیر سامعین کرام، نون ساکن پر وقف کرتے وقت غنہ نہ کریں، جیسا کہ بعض قراء حضرات سے بھی سنا گیا ہے، مثلا العالمین، یوم الدین، نستعین کو اس طرح پڑھ دیتے ہیں العالمین یوم الدین نستعین۔ یہ غلط طریقہ ہے، اس سے بچنا از حد ضروری ہے۔ سامعین کرام، جب نون ساکن یا نون تنوین کے بعد لام یا را آ جائے تو ادائیگی کا طریقہ یہ ہے کہ نون کو اگلے حرف میں ملا کر دونوں کو ایک ساتھ مشدد پڑھ کر نون کی آواز کو ختم کر دیں، جیسے من لدنہ، من ربک، اس کو ادغام بلا غنہ کہتے ہیں۔ اور یاد رکھیں کہ نون اور تنوین کی آواز بالکل ختم ہو جاتی ہے اور تنوین کی ایک حرکت سے مشدد لام یا مشدد را کو پڑھتے ہیں، جیسے لیوم لا ریب، رب الرحیم۔ درج ذیل الفاظ کی صحیح تلفظ کے ساتھ مشق کریں، من لدنہ، مالا لبدا، من ربک، فی عیشة راضیة۔ سامعین کرام، قرآنی حروف پر غنہ کی پہچان کے لیے صرف 3 باتیں یاد رکھ لیں۔ نمبر 1، جب میم و نون پر شد ہو تو ان میں ہمیشہ غنہ کریں، مثلا ہلم، انہن۔ نمبر 2، جب جزم والی میم کے بعد میم یا با ہوں تو غنہ کریں، مثلا الیکم مرسلون، یعتصم باللہ۔ اور اگر میم اور با کے علاوہ کوئی اور حرف آ جائے تو میم کو بغیر غنہ کے پڑھیں، مثلا ایکم احسن لعلکم تتقون۔ نمبر 3، جب جزم والے نون یا تنوین والے حرف کے بعد 9 حروف حمزہ ہا، عین ہا، غین خا، لام را اور الف میں سے کوئی حرف آ جائے تو غنہ نہ کریں، مثلا من اعطى من لدنہ۔ اور اگر ان 9 حروف کے علاوہ باقی 20 حروف میں سے کوئی حرف آ جائے تو غنہ کریں، مثلا من مال، من یقول، من بعد، من تسنیم، من صیام۔ آئیے انتہائی مختصر انداز میں میم ساکن، نون ساکن اور تنوین پر غنہ و عدم غنہ کی
मश्क करें। नंबर 1, जज़म वाले मीम की अदायगी गुन्ना व आदमे गुन्ना के साथ। अंब, इंब, उंब, अमत, इमत, उमत, अमथ, इमथ, उमथ, अमज, इमज, उमज, अमह, इमह, उमह, अमख, इमख, उमख, अमद, इमद, उमद, अमद, इमद, उमद, अम्र, इम्र, उम्र, अमज, इमज, उमज, अमस, इमस, उमस, अमश, इमश, उमश, अमस, इमस, उमस, अमض, इमض, उमض, अमط, इमط, उमط, अमض, इमض, उमض, أمع، إمع، أمع، أمغ، إمغ، أمغ، أمف، إمف، أمف، أمق، إمق، أمق، أمك، إمك، أمك، أملأ، إملأ، أملأ، أم، إم، أم، أمنأ، إمنأ، أمنأ، أموأ، إموأ، أموأ، أمهأ، إمهأ، أمهأ، أمأ، إمأ، أمأ، أميأ، إميأ، أميأ. नंबर 2,
जज़म वाले नून की अदायगी गुन्ना व आदम गुन्ना के साथ। अम्ब, इम्ब, उम्ब, अंत, इंत, उन्त, अंस, इंस, उन्स, अंज, इंज, उन्ज, أنح، إنح، أنح، أنخ، إنخ، أنخ، أند، إند، أند، أنذ، إنذ، أنذ، أر، إر، أر، أنز، إنز، أنز، أنس، إنس، أنس، أنشأ، إنشأ، أنشأ، أنص، إنص، أنص، أنظ، إنظ، أنظ، أنط، إنط، أنط، أنظ، انظ، انظ، أنع، إنع، أنع، أنغ، إنغ، أنغ، أنف، إنف، أنف، أنق، إنق، أنق، أنك، إنك، أنك، ألا، إلا، ألا،
أما إما أم أن إن أن أن إن أن أنهى إنهى أنهى أنأ إنأ أنأ أني إني أني नंबर 3 नून तनवीन की अदायगी गुन्ना व आदम गुन्ना के साथ अम्ब इम्ब उम्ब أنت إنت أنت أنث إنث أنثى أنج إنج أنج أنحى إنحى أنحى أنخ إنخ أنخ أند إند أند أنذ إنذ أنذ أر إر أر أنز إنز أنز أنس إنس أنس أنشأ إنشأ أنشأ أنص إنص أنص أنظ انظ انظ أنط انط انط أنظ انظ انظ
أنع إنع أنع أنغ إنغ أنغ أنف إنف أنف أنق إنق أنق أنك إنك أنك ألا إلا ألا أما إما أم أن إن أن أو إو أو أنهى إنهى أنهى أنأ إنأ أنأ أي إي أي सामीन मुहतरम, ये थी चंद गुजारिशात कुरानी हरूफ पर गुन्ना व आदम गुन्ना की अदायगी के हवाले से। और अब सूरतुल बय्यिना की मशक करवाई जाएगी, तो लीजिए समात फरमाइए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लम यकुनिल्लज़ीन कफ़रू मिन अहलिल किताबि वल मुश्रिकीन मुनफ़क्कीन हत्ता तअतियहुमुल बय्यिनह रसूलुम मिनल्लाह यत्लू सुहुफम मुतहहरह फीहा कुतुबुन क़य्यिमह वमा तफ़र्रक़ल्लज़ीन ऊतुल किताब
إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه صدق الله العظيم अल्लाह रब्बुल इज़्ज़त की बारगाह में इल्तिजा है कि वो हमें कुरान मजीद की तिलावत ऐसे खूबसूरत अंदाज से करने की तौफीक अनायत फरमाए जिससे तिलावत कुरान की तमाम तर फजीलतें हासिल की जा सकें। आमीन। व सल्लल्लाहु अला हबीबिही व खैरि खल्क़िही मुहम्मदिन व आलिही व अस्हाबिही अजमईन व आखिरु दअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन
والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.